جان سلامت، ہستی سلامت، دل جمع، کمی ہچ چیز نہیں، ہرچی برابر ہے۔ چی مردم دیکھ چون وشحال بی۔ دریں کار بار ترتیبی برابر انت، چک و اولاد درا سلامت انت، لوگ آیاں جندی موجود انت و توشگ سامان تمامی ایر انت و چیزے کہ ضرورت انت بظاہر اندازے مطابق نقدیں مالی چیزے ہم دست ہے۔ چار روچی دنیا تہا اے پیمیں مردم وشنودی و وشی ماری۔ من کہ اودا گیشتر، نہ کہ اودا بیماری و تکلیفی ترس و نہ معاشی و چاگردی دگہ پریشانی ترس، ہر لحاظ برابر۔ و اے با اہل ایمان۔ والذین کفروا لهم نار جہنم۔ ہما کسان کہ ادا کفر راہ گچین کرت، پر آیا ہستیں دوزخ آس تیار ہے۔ عجیب حالتی بی آئینی۔ لا یقضی علیہم فیموتوا، نہ فیصلہ بی آئینی موتے کہ یک ہنچین دردی و رنجی آئینی سرا پکپی کہ ہمشی سکی و تکلیف بمر، ای بہ ہم نبی۔ ولا یخفف عنہم من عذاب، و نہ کہ چہ اے جہنم عذاب و تکلیفا چہ آیاں چیزی سبک کنگ بی۔ ہما عذاب ہستیں کہ ہستیں، یک پیم تکلیف برقرار۔ فرمائے کہ کذالک نجزی کل کفور، کل کفور۔ ہر کفر کنوکیارا ہمیں مزد رسی۔ ہر دور یہ کفر کنوکے مزد و سوغات ہمیں چیزیں۔ اللہ۔ کذالک نجزی کل کفور۔ وهم یصطرخون فیہا۔ اللہ۔ یہ دوزخی، یہ جہنم تہا فریاد، زار جنن۔ و آئینی اے فریاد و زار، زاری پہ اے خاطر آئینت کہ کسی آئینی توار بشکن، آئینی سر بزگ و شفقتی بکن، کسی آئینی مدد بی۔ نہ۔ ہچ پیمیں فرقے نہ کنت۔ فریاد تہا پدا کہ کننت و کوکار و زار و فریاد، اے ہم گوشنت کہ ربنا اخرجنا، ربنا اخرجنا، یا اللہ، مر در کن چہ۔ ربنا اخرجنا، اے اللہ، مارا چہ اے جہنما در کن، نعمل صالحا غیر الذی کنا نعمل۔ یا اللہ، تو مارا چہ ادا در کن، گڑا ما نوں مارا توبہ، نوں ما ہما کارا کنیں کہ پیشا ما نہ کرتا۔ و آ کارا نہ کنیں کہ اولا ما کرتگاں، شرکیں کرتا، ظلمیں کرتا، ناجائزیں، حرام، حلالیں نزانتا۔ نوں نہ، نوں گاماں پہ سد و سار ایر کنیں۔ من کہ نوں نبی درد نوش میں زار فریاد۔ اولم نعمرکم ما یتذکر فیہ من تذکر۔ زن شمارا ہمینکہ ما زندگی نہ دا کہ اگر کسی را پنتی و نصیحتی حاصل کنگی بوتیں حاصلی کو، کم مدت دات شمارا عمر، کم فرصت رسے شمارا۔ آئی بل کہ اینکہ عمر و زندگی شمارا رست کہ عبرت فرصتی و موقع پہ شما پیدا ببیت۔ وجاءکم النذیر۔ مستریں خبر اش ات کہ قاصد اللہ ءِ ڈہ دیوک و حقیقت بیان کنوکیں ترسانا شمئے دیما پچ کنوک و پیش داروک ہم اتاں شمئے کرا۔ نذیر خیرواہیں ڈہ دیوک۔ ہما ترسینوک کہ ترا چہ حقیقت ءَ ترسی، ہما کہ ہستیں ہمائی تئی دیما ایر کن۔ چمان نہ بندشی، نہ پرواہ نے، ہچ نبی، نہ۔ حال دنت وتی ہما مردم را کئی گورا قاصد انت کہ ایش و اے چیز بوگا آیاں۔ اے خطر و چہ اے خطر ءَ حفاظت و ایمنی راہ ایش۔ پیغمبر ایوکا اشی نہ گوشنت کہ در روے۔ پیغمبر گوشنت کہ اللہ طرف بیائے، چہ شرک و کفر و ظلم درائے، بیایت اللہ طرف۔ ففروا الی اللہ۔ اللہ گورا پتچت بیایت۔ چہ شرک و کفر بجہت، بیایت اللہ گورا۔ فذوقوا فما للظالمین من نصیر۔ نوں دگہ ہمے حالت ءِ تہا بمانے، نوں ظالمان ہچ پیمیں مدد کمک کنوکے نیست۔ خیال بہ شما کہ باریں ما ہمشہ ہرچی کنیں، کنیں کہ صحیح و کہ ناصحیح، کہ زانت و کہ نزانت، فرمان کہ زانوک زانت۔ ان اللہ عالم غیب السماوات والارض۔ اللہ جند ذات انت کہ سر پورہ یا و شری زانوک انت چیریں چیزاں آسمان و زمین انت۔